दुश्मन को जुर्रत नहीं होगी कि पाकिस्तान को मजीद नुकसान पहुंचाए, क्योंकि पाकिस्तान का हर बच्चा, पाकिस्तान की हर बच्ची, पाकिस्तान का हर शख्स, पाकिस्तान का हर शहरी अपनी जान कुर्बान करेगा इन सरहदों को, इन पाक सरहदों को बचाने के लिए। السلام عليڪم ناظرين، سنڌيانا نيوز ڊجيٽل ميڊيا سان گڏ آئون آهيان غلام حسين خاصخيلي. اوهان تائين خبر پهچائي رهيا آهيون ته پاڪستان پيپلز پارٽي جي اڳوڻي چيئرمين ۽ ملڪ جي اڳوڻي وزيراعظم شهيد ذوالفقار علي ڀٽو جي 47 ورسي سڄي ملڪ ۾ ملهائي وئي. مختلف شهرن ۾ تقريبون منعقد ڪيون ويون. اسلامي جمهوريه پاڪستان جي خاتون اول بيبي آصفه ڀٽو زرداري شهيد ذوالفقار علي ڀٽو جي شهادت جي ڏهاڙي تي بلاول هائوس ۾ منعقد ٿيل قرآن خواني ۾ شرڪت ڪئي. قومي اسيمبلي جي ميمبر بي بي Asifa Bhutto Zardari, peoples party women wing جي مرڪزي صدر فريال ٽالپر سان گڏ عوامي اڳواڻ 47 شهادت جي ڏهاڙي تي بلاول هائوس ۾ منعقد ٿيل قرآن خواني ۾ شرڪت ڪئي. پاڪستان پيپلز پارٽي وومين ونگ پاران شهيد ذوالفقار علي ڀٽو جي شهادت جي ڏهاڙي تي بلاول هائوس ميڊيا سيل ۾ قرآن خواني جو انتظام ڪيو ويو. شهيد ذوالفقار علي ڀٽو جي شهادت جي ڏهاڙي تي بلاول هائوس ۾ منعقد ٿيل قرآن خواني ۾ وڏي تعداد ۾ عورتن شرڪت ڪئي. بلاول هائوس ۾ منعقد ٿيل قرآن خواني ۽ دعا جي تقريب ۾ شهيد ذوالفقار علي ڀٽي کي خراج تحسين پيش ڪيو ويو. وڌيڪ خبرن لاء ڏسندا رهو سنڌيانا نيوز نيٽ ورڪ.